ሰላም ናይ ማሂ ዩቲዩብ ቤተሰብ ለኾንኩም ሃሚኒ ኢኽን ዳሕና ዲኽን በተለይ ደቂ ኣንስትዮ ሃሚኒ ኢኽን ዳሕና ዲኽን ሎምኦነ ብጣዕሚ ቆሪፀየ እየ ፀጉረይ ቆሪፀየ እየ ማለት እዩ ምክንያቱ ምንቲ ክነውሕ ጫፍ ልኾነ እንትን ነይርዎ ጫፍ ልኾነ መንታ ገለ ነይርዎሲ ቆሪፀየ እየ ትሪኦ ኣለኽን ሎምኦነ ማለት እዩ ከዚ መጠንከሪ ፀጉሪ ክገብረሉ እየ መጠንከሪ ፀጉሪ ማለት እዩ አጋጣሚ ኮይኑ እዚ ልጥቀም ኣነ እዚ هم جيل عينت خوينوس متنكر تصغرو مالتي جيل يخوني هم جيل عينت خوينو متنكر تصغرو مالتي بدم بغير كنرايو حفار ايا هير اللي كون دغزعولو سكرين شات كيرخنو على حازو مالتي بدم بي كغورو ليا مساي تخاتات ليكم مالتي اسكع مجرشه مزاجركم نافلخن تغورو لاو قدا خنت يخونس لاو ጫፍ مالتي لاو ጫፍ بازلين تهاليوا بازلين اشتنتحو سالت خلايخن انا كن بازلين ايتقمي طرح يلتقم انا قوريط اي خزي ጫፍጫፉ ጣዕሚተ ማንታ ግዛዕ ወፂኒው ጫፍጫፉ ሲ ቆሪጥ አየው ማለት እዩ እንጂ ነገር ግን ተሸፊን ሆና ካው ለ10 ደቂቃ ወይም ለ20 ደቂቃ ምናምን ጽንሓ ብድሕሪት ሕጾኦ ማለት እዩ ልገርም በቃ لقرم لو طينيو مالتي لقرارصكن مانتا لخونكن ምናምን تحليو لو قدخن تلين كاخن لو صقرخن بچا لو قدخن تلين كاخن لو صقرخن بچا ناغركن هم زغيركن صقرخن تنكاخا تريلخن سومن زي انا سلا القرص هو اي طفي يسرح كلكن فيديوس يسرح كلكن مخنياتو حدا قريص ينيخو خالايله كازوم لتقومون بچاي كم حلال فلخن مالتي لتقومون لايل طقمني لقودا خازي قودا تريو ناتاي صريو منم ነገር يولي قوداي مالتي صريح لخن ينا قوداله اتيخن تريو تخلايخن بتحتي مالتي اتيخن تريو تخلايخن هم دي ነገርكن تغورال بدنبي ጫፍጫፉ بدنبي مالتي بدنبي هم تغورو لصقرنا لطقم ምናምን سي ያው بقليل ነገር ስለልርከበው እዚ በተለይ ዓራ ዓድለለኸን ምናምን ዓድለለኸን እኮ ሒና ገለተ ጌርክናሉ ጽቡቅ እዩ ዓራ ዓድለለና ግን ዙ ብልተኻለና ብርካሽ ለወልና የና 10 ሽሪ ና 10 ሽሪ ምናምን ግዝና በልና ጸጉርና ንንካኸ ማለት ብጣዕሚ ኢለ ጠንከር እዚ ኸዚ ለጠንከር ትለክ እንተለሆ ለድርቅ ይኾነይ መጠንከር ጸጉሪ ሓቀይ መንታ ለወጽንዮ አውዚትኻ ጫፍ ካውዚትኻታ ምናምን ለወጽካ ምናምን ይው ሓጸርተውዚ ለወይን ለወጽ ናኖ እዚ ሓጸርተ ይውጽ ቀጠብሉ ከም ዚያገራ ጫፍ ናተ ሓደ አይነት ምንም ይውሊና ከም ዚጌርከን ሁሉ ካሪያክኒያ ገይራ ሁሉ ካሪያክኒያ أوزي إسكع مجرش رأيوه حواتي إسكع مجرش رأيوه يتقمكني بتلي لقوالات سي لودات كون دينا يتقم جن لودات لا يتقم يتلم جاجر رأس للو منامن الفريز منامن كتقوموا لتقينهم يتقوموا اليوم جن وانا قندي لدك أنستي إزي بسرو ناي دك أنستي سلالخونا دك أنستي إنا إسكع مجرش رأي خن تشوكيل خن منامن كي تقارصو مخنياتو إسكع مجرش رأي خا تقوموا يقولاتي منامن يتفولت تقلم بي اسكع مجرشا ندحلي رخاي ندحت قارص خنكا من باليو يبلي مالتي ترديك نديو ان زيا حصر سلالخونت اسكع مجرشا ريو ياونا 30 سكنديا بدحرو الى اللوجن ياو بدنبي هامي هام لخونه اسكع مجرشا ريو احواتي طقمكنيو بالبلص لو علينا تطقمخو لا سلال ريكن لخو يطقمكنيو لي هام تطقمخو تعيزي ويغلت ولا نيرخن بعلي سلال تقوم لخو خازكن بدم بجيركن سلال طقمكن تملكت ايخن رايا ود ابيازي حتى تطبلي رايا ايخن እና هم زيركن ازي 15 قرش 10 قرش ምናምን ስለልሆነት ግዝአ ብጣዕሚ ይጠቅም ማለት እዩ ጥቅም ስለሌለው ኢሎም ጸልኹ አሕዋተይ ማዕረይ እሺ همزي አገርና ረአዩ አወን በርስቀል ሓፂርነት ገመት همزي ገርና ድሕረ እንህማ لا نويحة همزي ገርና ማለት እዩ همزي ገርና
كم سجرنا نجورا نخلينا مالتي هاريك سجرنا ريحمو أزي خزي جيل إيه هوني جيل لمسلكم هي اللي جيل هوني حواتي معري حوصل جيلي مدرقي ما تنكر تصبري مدرقي سوي النقط تيخونه سي ما تنكريو منتي حكي زو بتلي لمجاج بطعمي لمجاج تصبر للكن بطعمي لغمكن هامزي غيركن خاززي فرق ساعات ويم حد ساعات كده تصنحو مالتي بدحريت حصو هام تريتمنت مالتي تريتمنت خازا حقي انا خازي ستيم منارا نزي تايبال ستيم منارا منامن قنجو نيرو ستيم خازي ما اتخو هامزي غيركن خازي فرق ساعات تصنحو تخلا مالتي بدحريت حصو كاو قاعد خنقرب بيخن لقرمي لخن بيزوي القرم مالتي انا بطعمي يان صقري خزلو مقنا قوري صيه خوينن بي بطعمي قنجو نهار همزي اتمثل همزي غيركن سكرين شوت غيركن زا انتنا مالتيو 10 قرشي 15 غري اجزيات لي تغاغي او ركاش ساعات نوره مالتيو እና ابو 50 ምናምን خيدخن ግዛአ መጠንከር ጸጉር እዩ ፍርቅ ሰዓት ብቻ አይነግረክን ያሆ استوعላ ፍርቅ ሰዓት ብቻ ምንዳ ገርክን ተጠቀማ ማለት እዩ خزانه ድሕር ፍርቅ ሰዓት كحصويه تحاصيبه منامن مالتيو كاريكن يتدليخن له رايهم زغيركن تصنحا طعمي غرامي طعمي مالتي ان قومته بطعمي راي ولا خز قريصيه قال طعمي ناوسخ الخد بطعمي طقمتاتني هو مالتي ان انا لتقمو كاريكن يهامزي تقمو تلخو منامن او سو من حدا غزي قالهم تسرح كلكم فيديو قدم خزي او سو من حدا غزي قال سلا لحصو صغري أفتل تقوم هلو ساعات منامن له ناو ጻخو همزي كريكني يمو خزغن زامت انكاري صغري لمጫጭ بتلجم لمጫጭት لهونه صغرخ مالتيو ازي بطعم تطقمو للمጫጭ لهونه يلكن لخو ازي مطنكري سئلو عصصد ليله حالي منامن ازي تغيركن لابوت استخاخل مالتيو رصرص لابوت بقى لاب نوري استخاخل طنكرا بطعم طنكرا صغر للك እንደማናይ سئلو عنጫጭ سنتير خاي منامن لي سنتر صغر للك عندما تتقما انطاطعي خن تتقما انطاطع سونا تحت لسريح لكنا لخو تكاتاتلات خلايخن እና ቻዋት በቃ بخالي فيديوس كعل مزكن بخالي مزكني مالتي خازينا لما انت زي مسل